이런 건데. شنبه روز جنوری 11 سال 2020 ای ریڈیو زرمبش بلوچی توارن شما چا سرحالان ریڈیو زرمبش بلوچی گوش دار گایت عمان بادشاہ سلطان کابو سے سہید بیران بھی تک عمان بادشاہی کلاتا دوشی شپا سلطان کابو سے بیران یہ جہر پر رہن تک آئیے کنٹ مروچی آکانی مہار کنک بھی تک عمان بادشاہ سلطان کابو سے سہید زک آدین گے روچا دیگر وعدہ بیران یہ پد آئیے ناکوزت اے سمے تارک عمان نوکی بادشاہ جوڑ بھی تک نی سرحال چا رودرت کی بلوچستانہ بلوچستان لبریشن فرنٹ جارکش میجر گوارام بلوچ گوشتک کے گوستنی شپا سنگانی سرا آیا پاکستانی لشکریانی چیر دستیں مردم کشیں چریکانی بندری سرا گون دسترا کا بیڑ برتک اے بندر سروک ڈاکٹر آمد انت میجر گوارام گوشتک کے سرماچاراں پانچ سال پیش ڈاکٹر آمد دزگیر کتگو پا اے صدقیا یلادا تک کے اچھے تو دیم بلوچ دشمن واقعانی امرائی نکنت آئیے گوشتک کے مردم چچوشیں کارستان وتا دیر بدارنت اے میں نشان گنت شالہ مسیتیا بیتگ تراکیہ ڈی ایس پی آ جی امان اللہ پجی کا پانچ دکس بیران بھی تک اتراک سیٹلائٹ ٹاؤن کشا گوس آباد مسیتیا مغرب نماز میان ابھی تک نوز دکس زدگم بھی تک پنجگور ان پروما پاکستانی لشکر لشکر بلوچستان سرمچارانی دو پرپٹ سکورا چسکت کو گھومت بر تک لشکریاں پرپٹ دزا مردما پیش داشتگن تو جوست پورس کو تک اندی مردمانی ردا پاکستانی لشکر امرائیہ لشکریانی داشتگیں مردم کشیں چیرک ام گوم بیتگنت رنترا سربتگی حالی ردا پروما بلو سرمچارو لشکریانی مہانہ دیم پدیمی میڑ بھی تک اے میڑ دنچل دمان برجا بھی تک زور گریں لشکریانی بازیں کارمند مرتگو مڈیاں تاوان رستگ سرمچار پدراہی درکپگا سوبمند بھی تگنت ریکو ڈیک کے کیسا شش ارب ڈالر ملامیگ پاکستان سرات کگ اے ردا پاکستانی سرکارا شور کرتک کے آئی ملامیگانی بگیرا امریکی آمید گیسا روت جام کمالا گشتک کے اے سال دیم روی کارانی تہا دہنی گا پنچ ارب کلدار کا شگو دہک بھی تک نیشنل پارٹی آرمی ایکٹ پتہ گچین دانک دہو کے وتی سینیٹر اشوک کمار باسک بندی ماٹو کر تک نیشنل پارٹی سرو کا گشتک کے میں پیرے نا سیاسی سینچ ردوم دا تک پمش کا سال 2020 پہمایا نامداد کنک بھی تک کلات دمگے پرماندار آفس محمد طاہرہ گشتک کے پ مردمانی گہبودہ دیم روی کار دارگ مبینت تو پواد سرجم کنک بیبینت بلوچ ڈاکٹر پور میں جارکشا گشتک کے واکداراں صدقی داتک کے آ ڈاکٹرانی جیڑہانی گشوار کننت بیگوائیں مردمانی کمیشنہ پنچمی روچا ہم اے درگتا گوشت داشتک چا لسبیلا سیادی دارو کے بیگوائیں مردمی کیس رد کنک بیتگو چا کیچا دو بیگوائیں مردمانی یلا کنگے آل راست منک بیتگ مسلم لیگ نون سروک عبدالقادرہ ڈاہ داتک کے نون لیگا مسرجم بلوچستانہ پورکاریں گلے جوڑ کنت بلوچستان نیشنل پارٹی شال انکین سرکماش احمد نواز بلوچہ شالہ مسیتی سربتگین تراک ایرجت کو اے کار کنو کانی دزگیر یہ لوٹ کرتگ چ بے نظیر انکم سپورٹ پروگراما زرزیر کے جیڑہا پاکستان بنجائی سرکارا پا بلوچستان افسدو چلو یک سرکاری کارمندانی بگیریا گامگیج زیرگا کاسک چٹیں بلوچستان سرکار سرا نم دی نوشتگ چوڈا عیسا آن جمعہ ہان نامی مردمی کنٹ دس کب تک عیسا ہان بنگلزئی بلوچ ہو سندھ جامن دت چواشکا آوار جنک بیتگیں عبد المجید آن نو تے زہی یلا بیگا پد وتی اند سرگے شاہ دال بندے نہ سر بیتگ بولا نے ہند بہگا سہ ٹیک چار زمین چنڈے بیتگ نوشکے کیلی سردار نصیر ڈاکا پنجا لوگ آر ملا چیر ترتگنت نوشکے آر لوگا تھامان رسگے ام آلنت نوشکے کمک دمکدار رزاک بلوچ پرمان سرا پ مردما ورا کو وردن و گدان دیم دیک بھی تک نوشکے کیلی کڈی ڈیڈارا گستگی شپا عبد الغنی جمال دین یہ لوگ سرا تیر گواری بھی تک پنجگور چھ سور دعا آوار جنک بھی تگیں ورنہ ضمیر احمد ماسٹر نذیر احمد کنٹ دست کب تک یوب لکا بندے دمگا ٹھیکاں گرو چیلے میانا ٹرک کے رانندگی کشتگو آئیے چوک زدک کرتک ڈونگاں سیلک کلدار ہم برتک چہورا چمنے کلی لکمانہ بانے کب تک شش مردم بیران و شش زدک بیتک
رودرت کیو روکبتی بلوچستانی گیشتری دمگان تروندے ہور گواتانی حالن چھ گواتان تاوانی و بیرانی ہم بیتک شمبے روچا دوزا پہور بیتک و دما روچا ہفتہ گردان شش سینٹی گریڈ و شپا چار سینٹی گریڈ بے گے گمانن پارگا کہ ایران شار ہم گشک بیت ام اورا تروند گورتک دما کم اکم چار دا سینٹی گریڈ و گیش گیش شانف دا سینٹی گریڈ بیتک چھا بارا ہور کم بلے تیابی ہلکان گواتا تروند کشتک جمبری بیتک و دربر جا ہم محکل بیتک ذر آباد آرا ملتک و بازی مردم گٹ بیتک ذر آباد دو درے میتک آپا انگیر کرتک مردم پوتی پاری زگا در برجا بزا مدر سائے بہن سرا سر کب تگند تیاب دپی دمگان دریا وردہ ہم گشک بیتک کیا دریا ہا مروند تیابی ہلکان کم ترے دما ابداو گیشترین دما نیم روچا بیس تو دو سینٹی گریڈ بیتک او گوات پنجاو یک کلومیٹر مینا بو جاش کا دنیگت زبریں حورانی حال نیس بلے بیگہا تروندیں گواتیا سر کتگ مولومی آل شنکنوں کے تنجاہانی ردہ رودرت کی بلوچستان بونجائی شار شاہلو امدپنے دمگاں جاور نگے گند اور تروگلنا گورتک گیشترین دما دو سینٹی گریڈ و کم ترین زیرو سینٹی گریڈ بھی تک پنجگورو نزی گراہم اور بھی تک باندہ دوزا پا مولم گیتر بیت جمبر بورند بلے سو بے بیلا ہورے گمانن سردی امیر گا برجا مانند ایران شارا ہم جمبر بورند سارتی زور برجا مانند بلے گوات کمی ترند کشید ہمیں پیم مینا بو کشوگری دمگا ہم اور گمان نیست چھا بارہ شپی تروندے ہورے گمانند اور مورشنز دمباندہ نیم روچا برجا مانند رودرت کی بلوچستان گیشترے اندو دمگا ہورانی حالند کے دمباندہ برجا مانند شپی دباندہ روچ گوادر اورماڑا بیلا پنجگور تربت کزدار دہل بندین و شال او ای شارانی کشوگری الکو دمگاں اور بہگے گھمانند مول میں ناوشی انگیزہ مردم پوتیں سپرا در مکپنت و دریا ورد دریا مروند باندہ مولم کم کم سازگار بیان بیت تیاب دپی دمگاں گواتے زور ہم کم بیت نیلا تی گشینی سرحال چا روکبتی بلوچستانا مروچی روکبتی بلوچستانا گیشترین حال مولو میں ناوشی حالند روکبتی بلوچستان گیشترین دمگا اورا ترند گورتک راہ در بندند سرجم بلوچستانا چا سینزدہ گیش را چا آر ملگا بند بھی تک دلگانا دگو راہانی پرشگے آلند تیرانو دوزا پہ میانہ ریل چوتی راہا لگوش تک ریلا دوس دو بیس سرانو سوار بھی تک بدو بیرانی آل نیست واشو تپتانہ پنجا کچگانی راہ امسر کا انگر کرتگ اے دمگا سک باز امسر گواری بھی تک اے میتگانی راوت چ جہانہ سستگ نیچا پاکستانہ گچینی سرحال پاکستانی سروزیرہ ہندوستانی سرکار سرا ایراد گپت کو گشتگ تھرندروان چا یکربا گیش مردمانی جوہری ڈے دستی کرتگ اروادی کے آر ایس ایس جن چا بوتلا درکپ تگ آسو آکشان یہ کرتگ آمید گسا مردمان شور دہو کی گشتانک دہ گئے ملاما ایم کیو میں سروک فاروق ستار عامر خان وسیم اختر خواجہ اظہار الحسن او محمد جاوید سرا ملام بندگ بھی تگ پاکستان دیمپانی وزارت بیگوائیں مردمانی وکیل انعام الرحیم میں یلا کنگ پرمانے بگیریا دزبندی داتک کے یلا کنگ مبیت بلے احمد گسا اے دزبندی رد کرتگ کراچیا دو منٹ چورنگی نزدیکا آئی روپ گاڑی یہ بنگے تک چیشیا یقین کہول شش مردم بیران بھی تک پشاورہ پسیرات کگیں سکھ ورنائے آئیے دشتارہ چا زر گرو کو مردم کشو کی مردمانی دستہ کشارین تک پولیس سے ردا آئیے پوتی دشتارے کوشا اب تلک کلدار دا تک چہیرانہ لاتے گچینی سرحال ایرانی سرکارہ ایگپ منتک کہ یوکرین مسافر بریں بالیگ چہایانی ردیا جنک بھی تک سرکاری بنشونگ وشتک کے ذمہ واریں مردمانی بگیریا مہادنے گام گیج زیرک بھی تک یوکرینہ ام لوٹ کرتک کے ذمہ وار آمید گسا پیش کنک بے بیان تو یوکرینہ ملامی زر بے رسید ایرانی راہبرہ ہم گترندیا پرمان داتک کہ ایردا نزوریانی شرریں وڑیا رندگیری کنک بھی دن دیم ترا چشین کارانی دیم گرک بھی بت ایرانی آشوپاں کے سپاہ گواہ تو بہلی نیروے سروک سردار آجی زادہ گشتک کے میں گردن امید دا بارک ترنت بھلے ما بیتگین کار ذمہ واریہ وتی سرا زیریں ایرانی دری کارانی وزیر جواد ظریف گشتک کے سلطان کابو سے بیرانی پدمگا تہوانے
ایرانی سرکاری رسانک در ردا پنسد و ابتاد زانست جائے استادان قدس سپاہ باسکبندی لوٹ کرتا گیا ایرانی سری کمک مہتر جہانگیری بلوچستان و سیستان و ارمزگان استانداران گوانک جتگو گشتک کے اور و آر جاوران پا مردمانی کمک کا ساڑی بے پینت و تاوانانی دیمگیری بے کنند چھ تیران امام کمینی بالک پٹا چست بیو کے ڈنی بالیگانی بال ماتو بھی تک کما ہاکوٹ چسکنوں کے گاڑی پر رگانی چیرا شش سالی زہگے چیر ترتگو مرتگ امریکی رسانک دریا گشتک کے امریکہ لشکرہ قاسم سلیمانی پجی گا یمنا ام سپاہ کماندار یہ کوش سوڑک کرتگت بلے گام گے زیرگ نبی تک چاوگانستانہ لاتے گچینی سرحال افغانستان گوات نوردی ترامگیج ردا امریکہ و ایران جاورانی نگی گیا پچھا افغانستان سرا گوزو کے بالیگ بیستو پنچ ماہ صدی گیشتر بھی تگند آئی ردا دنیگا چار یک بالی گیا افغانستان $700 گپتگو شاور امیشند کے آئیو کے شش ماہ چار یک بالی گیا $950 برسید کابل پولیس شپا سلابندین دوزانی گرودارا تر و تاب گیش کرتگ ما کابل ایرانی سفیر گشتک کے اگاں امریکہ چوتھی افغانستان بنجلاں ایران سرا عرش کرت ایران ہم آیانی سرا بیڑ بارت آئی ایچ سردار سلیمانی پد خود سپاہ سپاہ بود بہو کے اسماعیل کہانی بامیانہ آئے گے گپ راست لے کے تو گشتک کے آ کمک سفیر وستارا بامیانہ نے اتکک بلکہ آئی اپ ایمنی جاورانی چار گزارا اے پند جتک شجہانہ لاتے گچینی سرحال ہندوستان لشکر سپاہ بد منوج مکند نرونیا گشتک کے ہندوستانی پارلیمان کشمیر سر ڈگارا وتی سرپت بیت اگر پاکستان زیر دستیں کشمیر پچ گر کے پرمان برسیت اے ردا گام گی زیرک بیت امریکہ پاکستان رو کے وتی شاریاں گشتک کے پاکستان رو کے مردمہ پولیو اے تورسس پمشکا وتی انانہ بیدارن تو پپیش گیری یا گام گیج بھی زیرنت آسٹریلیا جنگلنگ کپتگے ہاس چترندنگ واتنگ گیش برانز گپتگ ازاراں مردمان زارشانی کرتگو چ سرکار لوٹ تگ آ مولومی مٹیانی دیمگیری یا مہدنے گام گیج بھی زیرت ہندوستانی تہیکارانی وزارت ردا ہندوستانہ مانگی شتگیں شہری اکٹسرا کاربندی 14 جنوری بندات بھی تگ عراق اداروں کی سر وزیر عادل عبد المہدیہ لوٹ کرتک کے امریکہ وتی لشکریانی چ عراقہ درکپ کے ردا شور و سوڑک کنگا بول کی دھیم بدنت میکسیکوا 11 سالی نودربریا وتی استاد تیر جن کو کوشا پد وت کشی کرتک 11 سالی نودربر ششا وانو کے مردن زاگی بھی تگ پولیسا اے درگتا پول بنا کرتک